بہت کھوتو دلیل پولس سماٹ میٹرس آو نا پاور کہین تریم لٹ اون میں لمپ بہت لمپ سی ٹسٹ تو جناب امس لوگ شاید کرنٹ پولس لوگ ہیر پیٹ اوور یہ پہ بون گو مختص جناب امس کیا ناؤ تو یہ کتنے روزان یہ ناؤ فاروق احمد اتنی لکھان یہ مغلو یہ وقت مغلو مگر یہ فاروق احمد حجام یہ روزان بارہ اوڈی لنگت گنگل اوڈی روزان اہن آ تو کیا ونانس کتا ٹائم گو یور آمتس ڈیوٹی امس گیا تقریباً پندہ وہ دہ رات آئی ٹور دہ ڈیوٹی ثورن دہن ترا یل رات آئی اور دہی بجے بجے پرمٹ لائف امس گیا اوت دہ وہ دہ پوسٹنگ یور لگان اس نا کہین پاور آو نا سماٹ میٹرس کہین ام دہ بہت ات ٹسٹ لمپ ست امس پولس لوگ ات کیا گوا یہ گرا ہیر پہ بن بس اس گو مست جناب ژور اکھ بِزٲری ہمام آو تو نیشنل تہِ ٹرانسفر یور ژور اکھ بِزٲری ہمام آو تو نیشنل تہِ ٹرانسفر یور ژور اکھ بِزٲری ہمام آو تو نیشنل تہِ ٹرانسفر یور Thank you.